Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори 37. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Доираи адабии Хатлонзамин дар асри 19 ва ибтидои асри 20 шоирони зиёдеро ба камол расонидааст. Аксари онҳо дар Бухоро таҳсил карда, сипас ба зодгоҳи худ баргаштаанд ва ба ҳаёти адабии Хатлон ворид гардиданд. Носеҳи Кӯлобӣ, Ҳоҷи Ҳусайни Кангуртӣ, Раҳимӣ, Ҳоҷи Маҳмудхоҷаи Балҷувонӣ, Мулло Раҷаб, Мирзо Қадам Муҷрими Роғӣ, Мизробхон Хотирӣ ва боз бисёр дигарон аз он ҷумлаанд. Ин шоирон дар рушд ва такомули адабиёти ин давра ҳиссаи беназири хешро гузошта, бо осори гаронбаҳои худ дар баланд бурдани завқи маънавии аҳли ҷомеа таъсири мусбат расонидаанд. Хостгорӣ кардани Навфал Лайлиро ба ҷиҳати Маҷнун ва масоф намудани ӯ бо қабилаи Лайлӣ аз ҷиҳати бемайлии онҳо. طغراکش این سوادی نامه، برنامه چنین کشید خامه. کان آهوی از حرم رمیده، می شد سوی دشت نارمیده. ناگاه رسید شهریاری، زه کرده کمان پی شکاری. وز پشت سواره خیل در خیل، پر کرده کناری دشت چون سیل. مجنون چو بدید آهویی مست، خورده است نهیبی سخت از آن شست. همچشمی یار سد راهش، گردید و نمود عذرخواهش. مسکین به طریق عذرخواهی، شد جانب شهریار راهی. گفت ای به شکوه پادشاهی، بگرفته ز ماه تا به ماهی. ای باج ستانی تاج بخشا، وی قدری رفیع و صدر والا. ای پشتی زمانه بازوی تو، وی شیری سپهر оҳуи ту. Они ки ба мушти пил афган, аз пил сар афканӣ ву ҳам тан. Ҳайф аст фишурдан он чунони, дандон ба адими устухонӣ. Чун шери фалак туро шикор аст, бо оҳуи лоғарат чӣ кор аст? Ҳон аз сари хуни ӯ гузар кун, бемории чашми ӯ назар кун. Донӣ ки ба Лайлӣ аст ҳамчашм, ку заҳра ки мебарӣ бар ӯ хашм. Гар теғ ҳамӣ кашӣ ба бемор, он теғ ба фарқи хеш бигзор. Аз ишқ магар хабар надорӣ, бар чашми бute гузар надорӣ. Кон чашми сиёҳи фитнаангез, бар духтаи ба навоки тез. Хусрав чу шунид рафт аз даст, бишкаст камону шаст бигсаст. Шуд аз сари зину дар вай овехт, ваз ҳуққаи ангубин гуҳар рехт. Ки кӯҳ наварди дашт паймо, ҷоду сухани фаришта симо. Чун нукта ҳамӣ занӣ зи Лайлӣ, донам зи чӣ хайлу дар чӣ майлӣ. Зин пеш басат шунида будам, меҳри ту ба ҷон гузида будам. Акнун ки висол шуд муяссар, инак ту шаҳӣ ву банда чокар. Маълуми ту нест каз нишонам, онам ки ба Лайлият нишонам. Навфал манам он ки ҳафт торам, аз саҳми ман ӯ фитода дар ҳам. Ҳар су ки рикоби ман гарон шуд, бахтам чу даванда дар инон шуд. Гаштаст зиёда шукр лиллаҳ, хайлам зи ситора қадрам аз маҳ. Тирам чу ба сар катон бибандад, мӯй аз сари фарқадон бичинад. Аз зарбати сиккаам ба дирҳам, саҳм аст дили адум аз ҳам. Чархам ҳамадам ба посбонӣ, чашм аст шабонгаҳар бидонӣ. Яъне ки бадин қадар таҳаммул, ман хори туам туи маро гул. Ман бар ту хушам зи ту бар он маҳ, бовар накунӣ ҳазор биллаҳ. Акнун ки манам туро ҳавохоҳ, хоҳам ба ҳавои ту задан роҳ. Дастам пас аз ин ба кор наояд, то ёри ту дар канор наояд. Ин гуфту савораи талаб кард, воини арӯсии аҷаб кард. Фармуд бирав бадон қабила, биспор ба меҳтарин васила. Баргӯ зи манаш ки эй саромад, бархез ки бахт бар дар омад. Рухсора ба ин ҳашам ки дорам, пеши ту ба хок мегузорам. Кинак писаре ба ҳар фан устод, бо ман писар асту бо ту домод. Зин пеш муносибаш нахондӣ, нохонда муносибаш бирондӣ. Чун ёфт кунун ба некфорӣ, аз нисбати ман нажоди орӣ. Умед ки дар хури ту бошад, ҳам уқдаи гавҳари ту бошад. Акнун ки манам بدو پسرگیر. دامادی او تو هم ز سر گیر، بر خود سر از این سخن بتابی، بی شبهه جزای خویش یابی. قاصد چو برفت و برد پیغام، آورد جوابی بی سرانجام. نوفل ز غضب چو شیر غرید، زنجیر گسست و بند برید. برخاست و تیغ بر کمر بست، بر اشقر برق پویه بنشست. آراست به خوب تر سپاهی، در دامن نجد رزمگاهی. هم مهتری نجد اشتلم کرد، دم در دم بوق گاودم کرد. برداشت دو رویه طبل آواز، وز روی علم درفش شد باز. تا هر دو قبیله برفتادند، وز کینه به همدگر فتادند. از صدمه تیغ مغز پالا، افتاد سری که گشت بالا. هر تیر که چابک از کمان رفت، تا آخری صف یگان یگان رفت. پیکان رسان به تند خشمی، از سینه همی گشاد چشمی. خنجر که زبان دراز می کرد، رازی دل خصم باز می کرد. ناچخ که به سینه دست می برد، در پهلوی دل نواله می خورد. بر هر که فرو شدی ز تارک، مرگش ز کمین زدی مبارک. ژوپین که همی شد از سری دست، زیری بغلی عدو همی خست. از غلغل کوس و ناله نای، می کوفت اجل به هر طرف پای. نوفل به شکوه بازوی خویش، می راند شکوه خصم از پیش. چون آتش تیز در نیستان، چون صرصری تند در گلستان. هر سو که نهاد روی اشقر، برکند سر و فکند پیکر. می کرد روان به زخم کاری، دو نیمه سواره و سواری. چون زه به کمان فرو کشیدند، جانی همه در کدو کشیدند. هر کس که به کین او شدی گرم، از ضرب عمود کردیش نرم. می برد سنان به سینه ها زود، چون آهنی تفته بر دل عود. تا قلب سپاه خصم بشکست، وز قلب سوی جناح پیوست. هم میمنه را به یمن انداخت، هم میسره را به یسر پرداخت. مهتر چو شکست خویشتن دید، دامن ز غبار رزم برچید. شد دشنه به دست سوی خرگاه، تا باز کند سر از تن ماه. خود دوست به دست خویش کشتن، به زان که فتد به دست دشمن. نقدی که کند عدو هلاکش، انباشته به به زیر خاکش. هر خانه کزو گذر کند سیل، برکن که دیگر نبر کند سیل. اکنون که سپهر رو به خاک است، گر پهلوی ماه شد چه باک است. دریا که در او نشانی نم نیست، Гӯ бирка ту хушк шав ки ғам нест. Маҷнун ки ба ҳар тараф назар дошт, бар ҳар сари куштаи гузар дошт. Ҳар кушта ки зон қабила медид, бар гирьяи худ васила медид. Мехонд ба расми сӯгворӣ, сад марсия бар сараш базорӣ. Ки кушта кушанда хок бодат, раҳмат ба равони пок бодат. Аз бахти шаҳодатат қарин бод, ҷои ту биҳишти анбарин бод. Марге ки зи роҳи дилбар ояд, аз умри хизир накӯтар ояд. Эй теғи бало фигандаи дӯст, ту куштанае ки зиндаи дӯст. Дар роҳи ризои дӯст мурдӣ, пиндор ки номи нек бурдӣ. Иқболи кушандаат забун бод, гарчанд ки навфал аст чун бод. Ногаҳ назараш ба меҳтар афтод, пурсиду диҳандааш хабар дод. Фаҳмиду давид сӯи навфал, чун рахш зирон гирифтан ахҷал. Гуфт аз сари сӯз ки ҷигарсӯз, шуд бештарам зи пештар сӯз. Ту дар садади гиреҳ кушодан, гардун зи пайи гиреҳ ниҳодан. Дар риштаи бахт агар гиреҳ нест, охир беҳ аз он ки ришта биксист. Нохун ба гиреҳ масоз чобук, кин риштаи ман басист нозук. Ту теғ ба дигарон кушодӣ, чун менигарам ба ман ниҳодӣ. Ҳар тир ки мезанӣ ба душман, он тир расад ба синаи ман. Донӣ ки ҳақиқати сухан чист, бори сари кинаат ба ман чист? Гирам ки ту марди шергирӣ, бар оҳуи худ макун далерӣ. Ман толиби он маҳам гар ӯ рафт, гӯ бар сарам осмон фурӯ рафт. Миннат зи туам зи ҳад фузун аст, аммо чӣ кунам ки кор чун аст. Навфал чу шунид ҳарфи маҷнун, ноком кашид даст аз хун. Афсӯс ба ҷони он ҳазин кард, бар шумии бахташ офарин кард. Падруд намуду марҳабо гуфт, бар васлаи лайлиаш дуо гуфт. Рафтани Маҷнун ба сари куштагон ва таҳият хонданаш бар эшон ва худро бар қатори амвот афкандан. Чун маърака шуд зи хайл хорӣ, Маҷнун шуду шуғли лоуборӣ. می رفت و به کشتگان همی دید، می گشت و یگان یگان همی دید. کز طعن سنان و زخم پیکان، وز جور سپهر و کین دوران، بس سرو قد سیم پیکر، چون سبزه به خاک خفته اندر. تن کوفته دل تهی ز کینه، دستی به زنخ دیگر به سینه. تنها و سران به جویه خون، رفته چو سفینه روی جیحون. می دید و به فرق خاک می بیخت، خوناب جگر ز دیده می ریخت. می گفت به خود که ای بلاکش، وی نعل بلا ز تو در آتش. بختی بدی توست کاین عزیزان، گشتند به خاک تیره یکسان. گفتند تو را ز جان گذشتند، افسوس برایگان گذشتند. ای فتنه دهر بر سری تو، وی کسوت نحس در بری تو. ای شومی طالع تو ایدون، ترسم که فتد ستاره در خون. ای کاش تو هم در این میانه، بر تیر یکی شدی نشانه. تا در صف کشتگان لیلی، بودی به تو هم نشانی لیلی. باری نشدت نصیب این بخت، افگن به قطار کشتگان رخت. باشد که به یمنی هم جواری، زین خاک تو نیز سر برآری. این گفت و میان خاک و خون شد، چونان که ز کشتگان فزون شد. زان سان که شعار کشتگان کرد، کس کشته تفاوتش توان کرد. ناگه به سرش نشست زاغی، چون بر سری کشته چراغی. منقار چو گاز برکشیده، تا برکندش چراغ دیده. مجنون به قدوم آن جفاکیش، می گفت تحیت ز حد بیش. کی طایر فرخ از کجایی، و آخر به کی داری آشنایی؟ هستی چو ندیده مهربانم، منت ز تو صد جهان به جانم. برگو که چه بود اختیارت، افتاد بدین طرف گذارت. گر زان که به دیدنی من آیی، در دیده من نشین که شایی. چون در تو همی سواد لیلیست، خوشتر ز توام به دیده میلیست. لیکن چه کنم نمی کند سود، این آمدنت که بهر من بود. من مرده تو زنده، مصلحت چیست؟ نامرده چگونه می توان زیست؟ بگذشت به من فراق جانان، زان گونه که سیر گشتم از جان. تن در صف کشتگان سپردم، جانی من و جان تو که مردم. مردن به هزار پایه نیکوست، از زندگی که بی رخی اوست. آنگر نکنم غلط شنفتی، مرگی من و عزم ره گرفتی. ور نی اگرت خبر نمی بود، دلقی سیهت ببر نمی بود. ای جامه سیاه کرده بر من، وی زحمتی راه برده بر من. چون دوستی تو دلنشین است، امید دلی من است و این است. منقاری چو کزلیک که داری، باید که به چشم من گذاری. چشمم چو برون کشی ز خانه، بر لیلی من بری نشانه. گویی که ز کشتگان این کو، از بهر تو مرده سخنگو. خود را به قطار کشتگان کرد، این تحفه به خدمت ارمغان کرد. دریاب که رفت کارش از دست، بنشست به خاک تیرش از شست. چشمش که رخی تو دید خون شد، منقار مرا نگر که چون شد. این هم به امید آن فرستاد، کین بینی و از وی آوری یاد. بین گوهری چشم آن سیه روز، چون مهره چشم بر کتیف دوز. می گفت چنین و آن سیه زاغ، می خواست نهد بدیدش داغ. برخاست ز گوشه جوانی، پیوسته خدنگ بر کمانی. زد بر دل زاغ کان طرف شد، مجنون برخاست و در شغف شد. کی سنگ دلین چی مهربانی است، وی تیر زنین چی شخ کمانی است. بر پیک امید پی بریدی، پیوندی مرا ز وی بریدی. گر تیر زنی بر او ز رزم آی، نی باد شود به شمع بزم آی. اکنون هوسی که دل براند، بر لیلی من کی می رساند. من مرده بودم چنان که دیدی، ور زان که ندیده ای شنیدی. آنجا نورم چو بر سر آمد، جانی دیگرم به تن در آمد. دیدی که چه سان بر او شکفتم، یک یک سخنی که بود گفتم. از تیر تو کان به سینه ات یاد، نابرده پیام من برافتاد. این گفت و گریفت زاغ مرده، زد نعره که ای چراغ مرده. افسوس ز چشم چون چراغت، کو خفت و به من فتاد داغت. این لحظه که اخترم همی تافت، چشمم ز رخی تو روشنی یافت. ناگه چو چراغ صبح خفتی، داغ دیگرم نهاده رفتی. شنوندگان ارجمند، شما گفتار 37 را از روی کلیات شمس‌الدین شاهین در قرائت کارمند شایسته تاجیکستان علیزاده عبدالرشید خوجامقул شنیدید. کارگردان گفتار شیرعلی نغزلی، صدابردار کریم طالبов. تا برنامه‌های دیگر روح بالیده، خاطری جمع و تندرستی تمنا میکنیم.